اللہ۔ ساݙے سوہݨے نبی اے جہان تے تشریف گھن آئے ہن انسان کوں سدھارݨ واسطے، رلیں کوں راہ لاوݨ واسطے، بھلیں کوں رستہ ݙکھاوݨ واسطے، اللہ نال ملاوݨ واسطے، جنت اچ پڄاوݨ واسطے۔ سبحان اللہ۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا ایں جہان تے آوݨا بے مقصد نہ ہا، فضول نہ ہا، بغیر کہیں وجہ دے نہ ہا۔ اللہ تبارک و تعالیٰ نے خود وجہ بیان کیتی ہے سورہ فتح دے اندر۔ رب کائنات نے ارشاد فرمایا، هو الذی ارسل رسولہ بالہدیٰ ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفیٰ باللہ شہیدا، محمد رسول اللہ۔ اللہ دا قرآن ہے تے اچی سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ فرمایا، هو الذی، او ذات، اللہ او ہے، نہ الذی ہو، اللہ او ذات ہے جیں رسول بھیڄے۔ سبحان اللہ۔ هو الذی ارسل رسولہ، فرمایا اللہ او ذات ہے، اگر میں عام الفاظ وچ آکھاں تاں اللہ فرمیندے میں او ہاں جیں رسول بھیڄے۔ سبحان اللہ۔ میکوں سنڄاݨنا وے تاں میݙی سنڄاݨ دا رستہ، میݙی پہچاݨ دا ذریعہ، میݙا تعارف کوئی ہور نہیں، آمنہ دے لال کنوں تھیوݨا ہے۔ سبحان اللہ۔ مدنی لڄپال کنوں تھیوݨا ہے۔ سبحان اللہ۔ اللہ فرمایا، هو الذی، اللہ او ہے، ارسل رسولہ، جیں اپݨا رسول بھیڄے۔ اللہ سئیاں، اساں تیکوں ہی منیا، تیݙے بھیڄے ہوئے رسول کوں ہی منیا۔ جیڑھا منیندے سبحان اللہ چا۔ سبحان اللہ۔ اللہ سئیاں، اساں تیکوں ہی منیا، تیݙی شان ہی منیوسے، تیݙے نبی دا آوݨ ہی منیوسے، ہیں واسطے تاں میلاد منائی ٻیٹھوں۔ سبحان اللہ۔ ہیں واسطے تاں پدھر تے ݙیرے لئی ٻیٹھوں۔ سبحان اللہ۔ ہیں واسطے تاں حضور دے نعتاں تے حضور دے ذکر سݨݨ کیتے وقت کڈھی ٻیٹھوں۔ سبحان اللہ۔ یا اللہ، تیکوں ہی منیوسے، تیݙے نبی کوں منیوسے، لیکن اے ݙسا، بھیڄݨ والا ہی توں سارے کنوں اچی شان والا ہیں، تے جیڑھا آئے، جینکوں بھیڄی، او وی سارے کنوں وݙی شان والا ہے۔ ظاہر ہے تیݙا بھیڄݨ ہی کہیں کم نال ہوسے، اوندا آوݨ ہی کہیں کم نال ہوسے۔ سبحان اللہ۔ اینوں مفت تاں نہ بھیڄا ہوسی تے مفت تاں نہ آیا ہوسی۔ سبحان اللہ۔ تیکوں جو جام صادق صاحب نے دعوت ݙتی ہے، کہیں کم دی دعوت ݙتی ہے یا ایویں آکھے سائیں میݙا دیرہ ݙیکھی تے ونڄی پیا؟ سبحان اللہ۔ ٻیٹھے ہی ہو یا ٹر ڳئے ہو؟ سبحان اللہ۔ اتھاں آئے ٻیٹھو، کہیں کم نال آئے ٻیٹھو نا۔ میکوں جو صادق آباد کنوں منگائے وے، کہیں کم نال منگائے وے نا۔ سبحان اللہ۔ اے سپیکر والا جو شودا اتنا پندھ کر کے آیا ٻیٹھے، کہیں کم نال آیا ٻیٹھے نا۔ ہݨ عرشاں دا ماہی جݙاں دھرتی تے بھیڄا اللہ تبارک و تعالیٰ نے اپݨے پاک حبیب کوں، اپݨے دربار کنوں میں گناہگار کنے بھیڄا، تاں کہیں کم نال بھیڄا ہوسے یا ایویں بھیڄ ݙتا ہوسے؟ سبحان اللہ۔ کہیں کم نال بھیڄا ہوسے۔ او کم کیا ہے؟ میں سوال کیتے، میݙے رب نے خود جواب ݙتے۔ سبحان اللہ۔ اللہ سئیاں، آیا تاں ہے، اساں آوݨ ہی منیا، اوندا دیرہ لاوݨ ہی منیا، تیݙا بھیڄݨ ہی منیا۔ ہݨ اے ارشاد فرما جو کیڑھے کم نال بھیڄی؟ کیا کرݨ آئے؟ تیݙا محبوب آخر ہیں جہان تے کیوں آئے؟ رب کائنات نے فرمایا، پوری آیت پڑھ، تیکوں پتہ لڳ ویسے جو اللہ بھیڄا کیوں ہے تے رسول اللہ آیا کیوں ہے۔ سبحان اللہ۔ تیکوں پتہ لڳ ویسے جو اللہ بھیڄا کیوں ہے تے رسول اللہ آیا کیوں ہے۔ اے اللہ ہݨ ݙسا، رب فرمایا پڑھ قرآن، میں قرآن پڑھیا، آیت حالی او ہے، پہلا جملہ هو الذی، اللہ دی تعریف، ݙوجھا جملہ ارسل رسولہ، نبی سئیں دی تعریف، تریجھا جملہ ہے ارسل رسولہ بالہدیٰ۔ سبحان اللہ۔ سوال دا جواب ہے۔ اے حافظ صاحبان کوں تاں سمجھ آ ڳئے، علماء کوں سمجھ آ ڳئے، چلو تساں جیڑھے عام پڑھے لکھے کوں میں سمجھا ݙیواں، بالہدیٰ دا مطلب اے ہے جو بھلیاں کوں راہ لاوݨ ہے۔ سبحان اللہ۔ رستہ ݙکھاوݨ ہے۔ اللہ نال ملاوݨ ہے۔ سبحان اللہ۔ دین سکھاوݨ ہے۔ زندگی گزارݨ دے نمونے کر تے ݙکھاوݨ ہے۔ کیونکہ ایویں کوئی نہیں منیندا۔ بلا تمثیل خربوزے کوں ݙیکھ تے خربوزہ رنگ پکڑیندے۔ رب فرما، ہا میݙا محبوب، نور علی نور ہا، بشری ویس پوایوں، عرشیں کنوں سفر کروایوں، فرشیں تے ڈیرے لوایوم، بشر مثلکم دا اعلان کروایوم، تاکہ جیں ویلے تساݙے وچ تساں وانگے بݨ تے رہسے، ݙیکھسو جو اللہ تبارک و تعالیٰ دے محبوب دی زندگی کیویں گزردی ہے۔ سبحان اللہ۔ ݙیکھسو اوندا سمݨ کیویں ہے، ݙیکھسو اوندا ٻہݨ کیویں ہے، ݙیکھسو اوندا رہݨ کیویں ہے، ݙیکھسو اوندا کردار کیا ہے، ݙیکھسو اوندے افکار کیا ہن۔ کوئی آکھݨ نال منیسے، کوئی ݙیکھݨ نال منیسے۔ سبحان اللہ۔ کوئی سݨݨ نال منیسے، کوئی سمجھݨ نال منیسے۔ کوئی نبی سائیں دی ݙاڑھی دا قدر کریسے، کوئی زلفیں دا قدر کریسے۔ سبحان اللہ۔ کوئی حضور دی دستار کوں اپݨے سر تے سجیسے، کوئی نبی سائیں